ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن مۇبارەك كۈندە سىلەر بىلەن ئۇلۇغ بىر مۇبارەك كۈندە كۆرۈشۈۋاتىمەن. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ ئۇلۇغ روزا رامىزانىنى تەبرىكلەيمەن ۋە سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. شۇنىڭ بىلەن بىللە، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم، ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى، تۈركىيەدىكى، ئورتا ئاسىيادىكى، ياۋروپادىكى، ئاۋسترالىيە ۋە كانادادىكى مۇشۇ قىتئەلەرنىڭ ھەممىسىدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىم، مەيلى تۈرمىنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى تېشىدا بولسۇن، مەيلى لاگېردا بولسۇن، مەيلى ئۆيى بولسۇن، ئۇلارنىڭ ئىبادەتلىرى، ئاھۇ زارلىرى مۇشۇ ئۇلۇغ روزا رامىزاندا قوبۇل بولغاي. مەن سىلەرنىڭ ھەممىڭلارنىڭ رامىزان، بۈگۈنكى رامىزان كۈنۈڭلارنى تەبرىكلەش، ئۇلۇغ رامىزان، مۇبارەك رامىزاننى تەبرىكلەش بىلەن بىللە، ھەممىڭلارگە سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. قېرىنداشلار، بىز ھەر بىر رامىزاننى ئۆتكۈزگەن ۋاقتىدا دەۋر ئۆزگىرىپ مېڭىۋاتىدۇ. بۇنىڭدىن 15 يىل بۇرۇن مەن مۇشۇ 2005-يىلى چىقىپ رامىزاننى تەبرىكلىگەن ۋاقتىمدا سىلەر بىلەن بىللە ۋەتەننىڭ ئىچىدىكى ئەھۋال ئىنتايىن ئېغىر، ئىلى ۋەقەسى ۋە بارىن ۋەقەسى، بۇنىڭغا ئوخشاش يەنە نۇرغۇن ۋەقەلەر توغرۇلۇق داد پەرياد قىلىپ چىققانتىم. مەن تېخى شۇ ۋاقىتنى ئىنتايىن قەبىھ، خەلقىمنى قىرغىن قىلىۋاتىدۇ، دۇنيا قۇتۇلدۇرۇۋېلىڭلار دەپ چىققانتىم. مانا 15 يىل مەن چىققاندىن تارتىپ 15 رامىزان ئۆتتى. ھەر يىلدىكى رامىزاندا بىزنىڭ خەلقىمىزنىڭ ئەھۋالى مۇشۇ رامىزاندا بىر-بىرىمىزگە ئاڭلىتىۋاتىمىز، ئۆزگىرىپ مېڭىۋاتىدۇ. لېكىن ھازىر بۇ رامىزاندا پۈتۈن دۇنيا ئۇيغۇر ئۈچۈن ئورنىدىن قوپتى. ئاللا بىزنىڭ تىلىكىمىزنى ئىجابەت قىلىۋاتىدۇ. قېرىنداشلار، مۇشۇ ئۇلۇغ روزا رامىزاندا دۇنيانىڭ ھەممە يېرىدە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، ۋەتىنىمىزدىن مۇشۇ خىتايلارنىڭ، خىتاي ھاكىمىيىتىنىڭ بېسىۋالغان زوراۋان مۇستەملىكىچىلەرنىڭ چىقىپ كېتىشى ئۈچۈن، لاگېردىكى، تۈرمىدىكى ياش تۆكۈپ يىغلاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ، تۈرمىدىكى بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ كۆزلىرىدىن ياشنى تېمىتىپ تۇرۇپ، خىتاينىڭ ئەڭ ئېغىر دىكتاتورى بىلەن دۇنياغا مەن مۇنداق قىلغان، ئانداق قىلغان دەپ خىتاينىڭ سۆزلىتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئازاد بولۇشى ئۈچۈن، پەرزەنتلىرىمىزنىڭ خىتاينى سۆرەپ يۈرۈپ سۆزلىتىپ، مانا تۈنۈگۈنكى كۈندە نەچچە ئون ھەتتا پىرقەت، مۇشۇ گۈلچېھرە، مۇشۇ چىققان لاگېردىن چىققان بەش، ئالتە، 10 قىزلىرىمىز، ھەممىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى خىتاي سۆزلىتىپ، مۇشۇ رامىزانغا ئۈلگۈرتۈپ قويۇپتۇ، قېرىنداشلار. مۇشۇنداق ئازاب-ئوقۇبەتلەردىن قۇتۇلۇش ئۈچۈن، تۈرمىدىكىلەرنىڭ چىقىپ كېتىشى ئۈچۈن دۇنيادا ھەممىمىز قول كۆتۈرۈپ دۇئا قىلايلى. مۇشۇ 30 كۈن رامىزاندا ئاللادىن تىلەيلى. تىلەكلىرىمىز ئىجابەت بولا. ئاللا بىزنىڭ تىلەكلىرىمىزنى ئىجابەت قىلغۇسى، قېرىنداشلار. مەن سىلەرگە ساغلىق، سالامەتلىك تىلەيمەن. مۇشۇ ئۇلۇغ روزا رامىزاندا پۈتۈن بارلار يوقلارغا، يوقلار بارلارغا بىر-بىرىگە يۆلىنىپ، چەت ئەلدە مۇساپىر بولۇۋاتقان، تۈرمىلەردە ئازاب-ئوقۇبەت چېكىۋاتقان قېرىنداشلىرىمىزنى، بىر-بىرىمىزنى يوقلاپ ھەم بىر-بىرىمىزنى ئىزدەيدىغان بىر ئۇلۇغ روزا رامىزان. ھەممىمىز مۇشۇ ۋاقىتتا بىر-بىرىمىزگە سالام يوللايلى، بىر-بىرىمىزنى تىلەيلى. مەن ئىشىنىمەن، مۇشۇ رامىزان ئەڭ ئېغىر ۋاقتىدا بىزنىڭ بېشىمىزدىكى كۈلپەتنىڭ، خەلقىمىزنىڭ ئەڭ ئازاب-ئوقۇبەت ۋاقتىدا كەلگەن بولسىمۇ، يەنە دۇنيانىڭ بىز ئۈچۈن ئورنىدىن دەس قوپقان ۋاقتىدا كەلدى. بىز چوقۇم بۇ روزا رامىزاندىن كېيىن يەنە بىر روزا رامىزانلىرىمىزنى ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى، خەلقىمىزنىڭ ئەركىنلىكى، بالىلىرىمىز بىلەن قۇچاقلىشىپ، ئۈرۈمچىنىڭ كوچىلىرى، قەشقەرنىڭ كوچىلىرى، خوتەن، ئاقسۇ، تۇرپان، يەكەن، قۇمۇل، غۇلجا، ئالتاي، چۆچەكلەرنىڭ كوچىلىرىدە ماڭغىلى نېسىپ قىلسۇن پەرۋەردىگارىم. ئامىن. مۇشۇ رامىزاندا ھەممىڭلارگە سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. ئاللا تىلەكلىرىڭلارنى ئىجابەت قىلسۇن. رەھمەت سىلەرگە.